اوضاع في اليمن ها؟ اوضاع اليمن. Group group. قال يا من قضيت في نفس يعقوب حجة، ايضا هذه انا ارسلتها لواحد شاعر. قال يا من قضيت في نفس يعقوب حجة، اقضى حاجتي وحاجة كل من كان محتاج لك، مني لك الحمد عد ما تلاطمت كل موجة في شواطئ المحيط وعد ما البحر قد هاج. واثني لك الحمد يا ربي عدد كل لهجة، وعد ما كبرت يا رب زوار وحجاج، بعد يا مع قوم شل الخط يتوجه وسال على ابو سند من هم معارف وخراج. شخص معروف واصل العز ساسه ونهجه، والكرم والشهامة فوق راسه كما التاج، وقل له الصبر وقل له الصبر يصبر على كل فلجة خاص راجت من الصاحب والناس لحناج. بعدها مسيت انا سامر وفي الفكر ضجة، ومسيت اقلب محطاتي على كل الامواج، والتقارير بتتوافد من كل فجة من حدود البلاد للغرب لا ساحل العاج. شعبنا اعتل ولا عدل من الضر خرجه، ارجع. مهما خضع شعبنا للطب واستخدم علاج، شوف وضعنا اليوم يعكر كل فرحة وبهجة، والأمل والتفاؤل ما عاد له عندي مزاج. زاد. ما دام واحنا تركنا للفساد خط رجعة، واكثر الناس ما زالوا يا صاحبي عباد، شعبنا شعب يستاهل بالخمس صنجة لأنه اصبح هدف في يد. شعبنا الشعب يستاهل بالخمس صنجة لأنه اصبح أداة في يد من سبب لنا ازعاج. شعبنا ما عرف كيف سيس الوضع وزجه وناشد الاتحاد ومجلس الامن واحتج وفجر الوضع وشعل بيننا البين صجه، وقال شعب اليمن تطالب العون محتاج. محتاج. شوف يا ابو سند كيف رحبوا بالخونجه، تحتل شعب اليمن بحث صواريخ وميراج، وفي سواحل عدن لابد ما تبان فجأة لا شك، في البحر يا صاحبي تحتلها ابراج. كيف حولوا ثورة الثوار خقة وزجة، سأل ضرعي أكبر كوميدي وزباج، هلكونا وخلونا عجورة خلنجة، والحقونا قفص وما ذا طعن في الداي كم ذوقونا جرع، واليوم نخضع الجرعة. هل قرروها وقايا للشلل والتشناج؟ وين جاء شعبنا؟ وين جاء حنينة وهرجلة؟ متى ينتظر من سندوة حل وافراج؟ حاسبوهم على التصدير دخله وخرجه، وين خير البلاد يا صاحبي؟ وين الانتاج؟ ما عذر ما يوقع، ما عذر ما يوقع في السوق عجة ورجة، ما يوقع صافي إلا من قفا شرب الأخماج، والخط مصلي على ذي اختارها الله وخطها في صعد السماء في الليل من القدس معراج. يا صح لسانه صح لسانه يا ابو سند يا ابو سند. اسم الشاعر اسم الشاعر أبو بشار. ابو بشار. جميل الأسدي. جميل. جميل الاسدي، مديرية عثمان محافظة دمار.